আজকে আমি আপনাদেরকে দেখিয়ে দিব পবিত্র আশুরার নামাজ কিভাবে পড়বেন। অনেক মা বোন আছেন এই পবিত্র মুহররমের আশুরার নামাজ পড়তে পারেন না, যেই কোনো সূরা দিয়েই আশুরার নামাজ পড়তে পারবেন এবং এই নামাজটি পড়বেন 10ই মুহররমে পবিত্র মাগরিবের নামাজের পর থেকে সুবে সাদিকের আগ পর্যন্ত। এই পবিত্র আশুরার নামাজের পরে কোন দোয়া পড়বেন, কি ওজিফা পাঠ করবেন, ভিডিও শেষে আমার ওস্তাদ জি আপনাদেরকে বলে দিবে। এই পবিত্র আশুরার নামাজ মোট 12 রাকাত পড়বেন। কেউ যদি 12 রাকাত আশুরার নামাজ পড়তে না পারে নিম্নে পক্ষে 8 রাকাত পড়বেন। যদি কেউ 8 রাকাত পড়তে না পারেন নিম্নে 4 রাকাত পড়বেন। আর যদি 4 রাকাতও যদি না পড়তে পারেন নিম্নে 2 রাকাত পড়বেন। তো চলুন আশুরার নামাজটি আমার মাধ্যমে শিখে নিন। আল্লাহু আকবার। سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمد ربنا لك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر ربي اغفر لي وارحمني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمع الله لمن حمد ربنا لك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى
الله أكبر رب اغفر لي وارحمني الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله